بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج آپ دیکھ رہے ہیں ہمراز قطبی یوٹیوب چینل۔ جیسا کہ تمام احباب کو بخوبی علم ہے کہ میرے چینل پر ترویج ادب کے لیے اردو، سرائیکی، پنجابی شعراء کرام کو دعوت دی جاتی ہے۔ تو آج ہماری دعوت پر میں ہمارے سرائیکی وسیب کے مہاندرے، جس میں سرائیکی میں کہتے ہیں مہاندرے، بہت پایہ کے شاعر سئیں منظور حسین شوق سعیدی اچوی صاحب، منظور شوق اچوی اڄ ساݙے نال موجود ہن۔ انہاں دی ٻہوں ٻہوں مہربانی ہے۔ میں انہاں دے محبتاں دا تھورائت ہاں، اڄ انہاں دعوت قبول کیتی ہے۔ اور تساں سڄݨاں واسطے انشاءاللہ اڄ تہاکوں ذکر اہل بیت، آقا عزاداری دا ذکر او سݨویسن جو انشاءاللہ مستفید تھیسو اور دعائیں کریسو۔ شوق صاحب واسطے دعائیں اتنی کریسو جو ہیں ذکر دے صدقے اللہ پاک انہیں کوں صحت تندرستی والی لمبی حیاتی عطا فرمائے۔ کیوں جو اے ساݙے وسیب دا ماݨ ہن، ساݙا فخر ہن اور اے ہی ساݙی پہچاݨ ہن۔ اگر اے پردہ وٹا ونڄن تاں ولا کیا رہݨا ہوندے۔ نوجوانیں کوں تاں اڄ کل او چیزاں نہیں لکھیاں جیڑھیاں چیزاں اے بزرگ شعراء کرام لکھدن۔ تاں میں دعوت ݙیساں سئیں منظور شوق اچوی سئیں، سئیں منظور شوق اچوی سئیں۔ حضرت محترم ہمراز صاحب کوں اللہ تعالیٰ مزید ترقی عطا فرماوے۔ انہاں دے حکم تے میں چند شعر عرض کرنا۔ پہلا پہلا شعر میری ہک اولاد کوں وصیت ہے۔ او شعر سماعت کرو۔ مر ونڄاں تاں دوستو کتبہ لوائے قبر تے۔ واہ واہ واہ۔ مر ونڄاں تاں دوستو کتبہ لوائے قبر تے، شوق ادنیٰ جاں تݙاہیں سڳ در بنت رسول۔ سبحان اللہ۔ مر ونڄاں تاں دوستو کتبہ لوائے قبر تے، سبحان اللہ۔ شوق ادنیٰ جاں تݙاہیں سڳ در بنت رسول۔ کیویں بنت رسول دا ذکر کراں؟ واہ واہ۔ اور ہمراز صاحب، سائیں، واہ واہ۔ تساں ایں بند دی صورت وچ، ݙوہڑے دی صورت وچ آقا سائیں دا ذکر تقریباً کرنا پڑا۔ بالکل، ایویں ڳالھ ہے، بالکل۔ الحمدللہ، میرے کوں اعزاز حاصل ہے۔ الحمدللہ۔ میں شعر لکھے، کیویں بنت رسول دا ذکر کراں، میݙا دنگ اچ فکر فہم تھیندے، اچ عقل نہیں کم کر سڳدا۔ واہ واہ۔ ہر سوچ دا سفر ختم تھیندے، کونین دے کاتب لکھݨ ٻہن، اوصاف نماز رقم تھیندے، جتھ شوق بتول دا ناں امدے، بس ادب کنوں سر خم تھیندے۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ لجپال نبی دی لخت جگر، جیندے سر چادر تطہیر ہے، ہے زوجہ پاک علی سئیں دی، جیندے ٻچڑے شبر شبیر ہے، قرآن سنان تے پڑھ سݨوائے، جیندے کھیر دی اے تاثیر ہے، جیندے شرم توں شوق نہ سجھ ابھرے، میݙی سئیݨ دی او توقیر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کونین دے کل مستوریں دا واہ واہ۔ بس بھرم وقار بتول ہے، جیندا اول نظام شریعت ہے۔ جی ہاں۔ جیندا اول نظام شریعت ہے، او باکردار بتول ہے۔ سبحان اللہ۔ جیندے ٻچڑیں دا جبریل امین ہووے خدمتگار بتول ہے، اور جیندے شرم کنوں نہ سجھ ابھرے، او پردے دار بتول ہے۔ بتول، سبحان اللہ، سبحان اللہ۔ جیندی عظمت دا قرآن دے وچ خود پاک خدا اعلان کرے، واہ واہ۔ تے لہہ منبر توں استقبال جیندا کونین دا خود سلطان کرے۔ سبحان اللہ۔ جیندی عظمت دا قرآن دے وچ خود پاک خدا اعلان کرے، لہہ منبر توں استقبال جیندا کونین دا خود سلطان کرے۔ جبریل جیندے در اقدس تے ݙینہہ رات غلامی آن کرے، جیندے لنگر تے کل کائنات پلے، خود فاقے وچ گزران کرے۔ کیا بات۔ جیندے لنگر تے کل کائنات پلے۔ اور میں عقیدت شعر سماعت کریسو۔ ہے رزق اللہ دا ݙتا ہویا۔ واہ واہ۔ جو خاص کھاندے تے عام کھاندے۔ واہ واہ۔ جتھاں وی کئی جاندار وسدے، سویل کھاندے تے شام کھاندے۔ حلال کھاوݨ دا شوق ہے جیکوں، او صدقہ پنجتن دا کھاندے پیندے، جو صدقہ پنجتن دا نہیں منیندا، میݙا ایمان ہے حرام کھاندے۔ کیا بات ہے، کیا بات، کیا بات، کیا بات، بے شک۔ جو صدقہ پنجتن دا نہیں منیندا، میݙا ایمان ہے۔ اور جیڑھا آن کے ساݙے سرائیکی دا مشہور جی۔ ہک مقولہ ہے۔ جی، جی۔ مثال ہے۔ جی۔ بھئی اڄ فلاں دے پنجے گھیو وچ ہن۔ جی، بالکل۔ پتر کاروبار والے، کاروبار سمجھ دے اتنے پئے۔ لیکن قیامت والے ݙیہاڑے پنجے گھیو وچ کیندے ہوسن؟ بالکل۔ جݙاں آن قیامت قائم تھیسی۔ جی۔ پئی نفس و نفس پکار ہوسی۔ جی۔ جتھ ہر کوئی عرق اچ غرق ہوسی۔ جی۔ پیو پتر کنوں بیزار ہوسی۔ اتھ کہیں کہیں دی سدھ رکھݨی ہے۔ جتھ ہر کوئی آپ خوار ہوسی۔ واہ واہ۔ اوندے پنجے گھیو وچ شوق سمجھ جیڑھا پنجتن دا حبدار ہوسی۔ واہ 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 واہ۔ کیونکہ سخی گھرانہ، سخی گھرانہ زمانے دے وچ۔ واہ واہ۔ سخاوت جدی ݙو جہانے دے وچ، جیڑھا شوق پنجتن دے در دا گدا ہے، اوندا ہتھ خدا دے خادم۔